السلام عليڪم۔ السلام ڀائيجان خير۔ اهي وار ٿورا ٺاراهڻا آهن، ٿورا ڪٽنگ ڪرڻا وار۔ حاضر بابا، بلڪل ٺاهينداسين۔ حاضر۔ هتان ئي؟ ها بابا، ٺاهينداسين پنهنجي بابا کي۔ اسين چور آهيون يا؟ اسين چور آهيون۔ آئون چوان ٿو صبح صبح مان۔ آئون چوان ٿو هي ٻيو گراهڪ آيو توڙي ويهاريو آهي۔ اسين هتي ڇا لاء بيٺا آهيون؟ بابا وڃ وڃ۔ اڙي مون کي آئون پڇان ئي ڪونه، تون منهنجو ٻيو گراهڪ کڻي بابا تون کڻ نه پنهنجو پوء۔ آئون هن کي ڇا ماڻهو يار روزي تڪين ٿو پرائي تون. ڇڏي ڏاڍي ڇلو بڪواس ته پوء تو مون کي توکي وار ڇاڙائڻا آهن نه. ها کڻ کڻ مت ڪر هن کي، هن کي ڪو پڇان ٿو يا. ڀاء هلو منهنجي باري ۾ نه بابا توکي وار ڇاڙائڻ مرڻ آهي. هي هي اهي آهن 30 رپيا وارا هن کي يار تون انهي لاء ڪريو اسان جي روزي ۾ تڪين. گهٽ وڌ پيو ڳالهائي. بابا هلي ڇڏ هي بڪواس پيو ڪري. تڪين. يار ڇا آهي آرام سان يار. يار تون ڇڏ نه صبح صبح مان ڪو گراهڪ آيو آهي روزي آئي آهي ڇڏ. تون پرائي روزي ڇو پيو تڪين. روزي پيو تڪين. ڀاء وڙهو ٿا پاڻ ۾ وڙهو يار. سائين مون ڏوهه ڪيو ڇا يار. بابا معافي. يار پر هن جا به ته ڪم ڏس صبح کان ئي ٽيون گراهڪ آهي کڻيو ته ويهاري ڇڏيو. يار آئون چوان ٿو خدا جو قسم جهجهو هل نه ڪر. جاني نجا يار ڇا ڌوڪو ٿو ڏئين ڇا. تون دماغ نه خراب ڪر. دماغ يار ڇو تون ٿو خراب ڪرين. اوئي ۽ چپ ڪر هاڻ ٿورو يار چپ ڪر تون به. يار هن جا به ته ڪم ڏس جيڪو اچي ويهاري ڇڏي. بابا آئون چوان ٿو قسم خدا جو هتي وڏا خون ٿيندا پوء مون کي متان چئين. ها خون لاء ڳالهيون پيا ڪريو. آئون اهڙو حال ڪندس نه اڙي تون صرف آئون چوان ٿو تون مارچ ڪر تون بس ٺاهيس. بابا تون ته هٿ ۾ جو هٿ هيٺ ڪري. تون هن سان ڳالهاء. يار هن کي چئو مون مون سان نه ڳالهاء. اڙي آئون چوان ٿو منهنجي گراهڪ سان ڳالهاء نه گوليون هڻندس نه. اڙي تنهنجو گراهڪ ڪو مٿان لهي آيو آهي ڇا؟ يار هي هتي رک هي هتي رک هي هتي ها ڪم ڪر يار ته پوء پاڻي پيو نه بوٿ تي يار. يار اوهان داٻا نه ڏي، داٻا نه ڏي مون کي هن کي کنگهو ئي ڪونه اهڙن کي اسين. آئون چوان ٿو هتي وڏا خون ٿي ويندا ٻڌائڻ پيو ابراهيم تنهنجو گهٽ وڌ نه ڳالهاء. پوء هن کي چئو هٿ ڇا لاء ٿو کڻي. اي يار پوء مون هيڏا منهن ڪري ٺاهي ڀلي بابا تون هٿ نه کڻ تون چنگ کڻ چنگ کڻي مٿي رک ها ائين ڪر. هن کي چئو چنگ چنگ هيٺ لاء. اڙي يار منهنجي هن کي چئو داٻو نه ڏي منهنجي يار ته ڪونه ويٺو آهي. يار ته ڇڏ بابا آئون ڪو مون کي لاء بس. يار ڪهڙو طريقو معافي وٺ عزت سان معافي چئي هن کي هتان اٿار هن کي هتان اٿار معافي وٺ. هي بدتميزي ٿو ڪري هن کي چئو اٿي ٻاهر وڃ. ڇا آهي اوهان کي ٻنهي کي ڇا آئون آهي آئون ڌڪ هڻندس اٿيس. يار هي نانگ ڪيو نه يار. هي وٺ تون. وري انهي جون فرمائشون. وري هن کي ڏس. ها ها صحيح آ. هي ته ڪونه پيو ڏسي نه مون کي. نه هي ڪونه پيو ڏسي نه مون کي. اڙي آئون ڇو نه ڏسان هن کي چئو چپ ڪر هڻندس ڌڪ آئون. يار هي ڇا آهي منهنجو منهن ڍڪيو پيو آهي يار. بابا وار وار هي سيٽنگ ۾ ٺهندا نه. ته يار هن کي ته لاهي مٿي ۾ ڪيڏا اڇل يار. بابا هي وار وار ڪپڙن کان بچاء ڪندو نه. نه ته پوء هتي رک نه. اڙي بابا هن کي چپ ڪرائي هن کي چپ ڪرائي. يار وار ٺهرائي. يار هي ڇا يار هي تون آهي ائين ئي اهڙو تون ٻڌي توکي ننڍي ڪري جو آهي ڪو سڀ. يار تون به ڏاهو ٿي ويلي. تون هٿ رک منهنجي ڪرسيء تي ڪونه ويٺو آهين، آئون تو سان تون تو سان وڙهان چئو يار مون تي پاڻي ڪو پيا آيو. يار ڳالهه ٻڌو. بدمعاشي نه ڪر شعيب. گراهڪ هڪڙو تو گراهڪ کنيو آهي. ابراهيم خون ٿيندا هتي. اڙي خون تون ڇا ڪندي ڇا ڪندي تون خون. ته ماري اي بابا اوهين وڃي خون ڪريو يار. اڙي بابا يار. يار مون کي ڳالهائي ڳالهائيندا آئون اٿي ڀڄي ايندس. ڇو ڳالهايون نه منهنجو دڪان آهي آئون ڳالهايان نه. بابا توکي گراهڪ کپي کڻي لاء. يا ته مون کي ڇا هن کي آئون کنگهائي نه پڇ هي هي گراهڪ آهي هي ڏس، هي گراهڪ آهي هي بابا کيسا ڇڏ آئون ڪچي ويو آهي. ماريندس تون ويهه ويهه. ۽ وارن کي پاڻي لڳندو آهي ٻوٿ تي ڪونه وار ٺاراهڻا آهن. ها اهڙا اهڙا گراهڪ توکي چئي ٿو کڻي. اهڙا گراهڪ هو هن کي ڇو ڳالهائي نه ته سڄي ساري 50 رپيا وڃائيندي صبح کان وٺي ڪو گراهڪ ڪونه آيو ٻيلي نالي اوهان جا پاڻ ۾ مسئلا مون ڪهڙو ڏوهه ڪيو. ٿيندو رهندو آهي مڃان ٿو. يار هتي ته ڪجهه وجهه ته ڦي پاڻي ڪپڙن تي. هي پنهنجي حساب سان رک بس. ها هن جي وري ٽگون. ڏس هو ڇا پئي چئي ڏس. بابا تون ان ڏانهن ڌيان ئي نه ڏي هن جو ڪم آهي ڳالهائڻ جو بس. ڪهڙي ڪچنگ آهي انگلش انگلش. ٻوٿ ڏسو ٻوٿ ڏسو وري انگلش ٿا رکن. ڏس پاڻ ڪونه رکائي. تنهنجو ٻوٿ آهي نه انگلش. ها ها. پوء ڇڏي ڏي ان کي. انگلش رک. ٻڌاء هن ۾ ڪهڙي انگلش ڪريون. هي سامهون ڏس. او ڏاڙهي واري. او ٻئي نمبر. ٻئي ڏاڙهي واري. او اهو ٻي ڪر مڙئي مڙئي ڪر جان ڇڏائي يار. چلو. انگلش ته ٺهرائي منهن آهيس. بابا هن جو منهن آهي اهو وسي ٿو نه پنهنجو منهن. يار ههڙي ڇا؟ ڏاڍو بڇڙو آهي. ڪر پنهنجو ڪم ڪر. موقعو هجي. 50 رپئي جو گراهڪ نه مون تنهنجو ڪيو ڇا آهي؟ بابا جاني 50 هوندي. اسين پاڻ ۾ ڳالهايون پيا نه، تنهنجا وار ڇهن پيا نه؟ ها ڇاهي. ها صحيح آهي. هي کيسا ڪڍڻ وارا آهن. ڏس غلط پيو الفاظ يوز بابا ڪري. اهو اهو ڪونهي. اپشگن پيو ڳالهائي نه وچ ۾. اڙي اهو ئي آهي يار. واهه. تو کيسا. يار هي بابا اهو ئي ڳالهه پيو ڪريان ته نه پر ڏس ان جو ڏوهه هن کي نه ڏي نه هي غلط. يار هن کي چئو. اي ڍڪ نه هڻ، اي ڍڪ کي هن آئون کي چئو. ٻڌائي نٿو ڪٽي ڇڏيندوس. ڪٽي ڇڏ آئون هن کي. اي بابا اي بابا، بابا ڇڏ جا. اي ڀائي جان. وي چانهه پي ته وي چانهه ٿو ڪرايون. اي دوست چانهه ته کڻي جي تان هڪڙو. آئون چوان ٿو قسم خدا جو. مون ڏوهه ڪيو. پاڻي پيو هڻي. گوليون ڪونه ٿو هڻي. اڙي يار اچي ڪرسيء تي ڪونه ويٺو. اڙي تون. هي تو ڇا ناپ ڪيو آهي؟ هي سڀ. هي آهي هي آهي. اهو سڀ. مان ڇا ٿو ڪري؟ ابا اوهين ڪونه ڪري. بابا بابا بابا. آئون هلان ٿو اوهين ڪونه ڪري. اڙي تون ڀڙو ابي آئون اهو اٿان ٿو وري ڪونه نارو چوان. ته مون تي پيا مرڪو نه. ها. ڪونه ڪري. آئون نڪري ويندو وري جلدي اڙي ڪري اچي دادا، جان يار. ها ٺيڪ آهي وري ڪونه نارو وري هڻو. ڌڻي وسي ٿو پنهنجي منهن مان. نه ڌڻي پنهنجو منهن ته ڏسي. ته 50 جو تون هن گراهڪ کي آهي. چئو مون سان ڪو ٿو ڳالهائي. پيو الفاظ يوز بابا ڪري. اهو اهو ڪونهي. اپشگن پيو ڳالهائي نه وچ ۾. اڙي اهو ئي آهي يار. واهه، تون کيسا ڏسي کيسا ڏسي 50 رپيا.